گھر سیفٹی زون وچ رہنا چاہیے جی، بڑا ہلکا پھلکا نظام رکھنا چاہیے، زیادہ بڑے ولاگر بننے کی ضرورت نہیں ہے۔ بارش ہن کھلتی ہے، 9 بجے نا میں اتھا بیٹھا تے ٹائم تکی کنو 12 ہوئی گئے جناب۔ میں انا مشغول فی الخیال البارش، بارش التمام، الاختتام، الپذیر، اینڈ انا will go for market for انا will fulfill for دوزخ الصغریٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ Welcome with the new vlog. تکی سکنے ہو تساں جناب، تیاری بنائی سی اساں ذرا شہر والے پاسے جلنے نی، کوئی کم کاج سن، تاں صبح صبح بارشاں آخیا، نا منا نا، ایسے نہیں ہوتا۔ یہ دیکھیں آپ جی، سامنے سامنے پہلے ایک سپیل بارشاں نا ہویا صبح تقریباً 8 تو 9 بجے تک، ہن سیکنڈ سپیل شروع ہے۔ بڑی پیاری بارش ہے، بڑا پیارا موسم ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، کینیڈا بنیا بادشاہ تکو، یہ کینیڈا بنیا۔ تے اساں نیاں تیاریاں پھر رہی گئیاں جناب، میری ہے بالکل ہے، سوٹ بوٹ لائی تیار ہوئی بیٹھے ہاں۔ کچھ خفیہ کم ہن، او سر انجام دینے ہن۔ کچھ سیکرٹ مشن ہن۔ تے جس طرح کہ 9 جون نے وی تساں پتہ تڑا تڑ کال ہوئی ہے، او معاملہ وی سر چڑھی آیا۔ کچھ اس حوالے نال وی اہتمامات، انتظامات کرنے ہن۔ تے اس تو بعد تکنے اگر بارش تھوڑا جہا ساتھ دتا تے جاساں بازار، جلساں، تساں کی پھیرساں ٹورساں، اج بازار تو بعد دساں۔ بارش تو بعد موسم بازار نا کیسا ہونا جناب، کیا حالات واقعات ہونے، عوام نے تاثرات کیا ہونے ہن، کیونکہ گرمی نال ہر بندہ ہی ماسٹر مائنڈ ہویا ہونا، تے ذرا گرمی تو بعد تکساں کہ کیڑا کیڑا بندہ کول مائنڈ ہویا۔ تے جلنے آں بازار، تکنے سننے آں، دعا کرو کہ اے اللہ تعالیٰ نی رحمت جیڑا ہے نا، اے اس پاسے اساں کی لگن دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت بارش ہو رہی ہے اور ٹھنڈ ہو رہی ہے دوبارہ واپس۔ نہیں لگ رہا ہے، بہت ٹھنڈ ہو رہی ہے۔ جی ہاں، تے سجنو، مترو، بیلیو، تے گائز لوگو، سنو، بیٹھے بیٹھے اتھے دریچے میں بیٹھے بیٹھے شام ہو گئی، بدل اجے بھی نہیں کھلتا۔ تے بس کیا دسیے۔ تساں اے نہ سمجھیا کہ جتھے بیٹھے بیٹھے ولاگ وی اینڈ ہوئی جاسی۔ نہیں، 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 نہیں۔ بازار جانا، لازماً جانا، ضروراً جانا، ہر شرط وچ جانا۔ جی ہاں، تو تساں کیا سوچیا ہوسی کہ میں پہنچی ہاں کدھر کسے شہر کوئی معاملات کرنے واسطے؟ نہ، نہ، بادشاہ، ادھر تکو، اے تھرڈ سپیل شروع ہوئی پیا نے ہن۔ اس کی آخنے نے تیسرا مرحلہ۔ یہ تکو جناب، بوٹے جھول رہے ہیں، بدل گاج رہے ہیں، بارش ہو رہی ہے، کنیاں لہہ رہی ہیں۔ یا، اے نہیں اج کدرے جان دینا۔ بھل جاؤ، بھل جاؤ، بھل جاؤ، بھل جاؤ۔ یہ تیسرا سپیل ہے۔ مطلب، وچ تھوڑا جہا گیپ آیا، تو اس تو بعد یہ پھر مڑی آیا۔ تے اج تا بادشاہ انج سمجھ لو نا کہ پروگرام تو بڑھ گیا۔ پروگرام بڑا تگڑا سی، جانا بھی ضرور سی، معاملات بھی بڑے ہوئے سن۔ تے جناب، بس، مدعی لاکھ برا چاہے کیا ہوتا ہے، ہوتا ہے وہی جو منظور خدا ہوتا ہے۔ جی ہاں بھینو بھراؤ، انا مشغول فی الخیال البارش، بارش التمام، الاختتام، الپذیر، اینڈ انا will go for market for انا will fulfill for دوزخ الصغریٰ۔ تے انا جلے آں پھر، اللہ کی یاد کری، بارش کھلی گئی ہے۔ تے چلتے ہیں اپنے نیکسٹ سیگمنٹ کی طرف۔ جی ہاں، تو تساں کی دساں، بارش ہن کھلتی ہے، 9 بجے نا میں اتھا بیٹھا تے ٹائم تکی کنو 12 ہوئی گئے جناب، میری تے دیہاڑ تے گئی نا اج پھر۔ ہاں جی سوہنیو، اے ہوئی نا مزے نی گل، تکو بارش تو بعد موسم کیسا صاف ہوئی گیا، تے میں گھروں اے سوچی نکلیا کہ ہن بارش نہیں ہون لگی، تے نیکسٹ تکو کہ بارش کتنی آئی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، کالی گھٹا ہے۔ یہ تکو جناب میری، یہ ساری بارش ہے۔ یہ وچ تھوڑے تھوڑے جھڑ باہر روڈے پر بھی آئی گئے نا۔ یہ کالے سیاہ بدل آئے جی، کشمیر ہے جی یہ۔ تساں یہ نہ سمجھے کہ جناب میری میں کوئی، کیا اس کی آخنے نی یارا، وہ کیا نام سی اس نا؟ کینیڈا۔ یہ کوئی کینیڈا نہیں ہے جی، یہ میرا اپنا پنڈ ہے، میرا پنڈ۔ اوئے ہوئے ہوئے، کالی بارش آئی۔ اس تو پہلے کہ گائز لوکاں نا بارش آئی جائے سرے پر، تو میں بھی جانا ادھر ہی ہے، تو میکی نسن دیو تیز تیز۔ تے ڈڈیال شہر پہنچی تے پناہ گھنساں کسے اپنے بھائی کول۔ اوئے ہوئے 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 ہوئے، میں آخنا جی چیک کرو کیا موسم آیا ہے۔ بچی گئے ہو عیدی پر، تساں کی کجھ نہیں خریدیا؟ چلو اگلے سال سہی۔ جی ہاں، تو یہ تک سکنے ہو آپ، جس طرح آخی نا عوام بھی ماڑے ہاری ڈکی سی اندر جناب، ذرا موسم ٹھنڈا ہویا تو اس طرح نکلی ہے، جس نا کوئی حساب کتاب نہیں ہے۔ دیکھو رش ہر طرف چہل پہل ہوئی گئی ہے، ٹریفک بھی جام ہوئی گئی ہے۔ بچت ہوئی گئی جی، ہلکی جی بچت ہوئی گئی۔ یہ دیکھ سکتے ہیں آپ، سامنے سامنے ڈڈیال ہے جی۔ تے میں پرے گیا جی انارکلی وچ، کیا ماحول بنیا بادشاہ، نہ پچھو نا۔ اتھے جناب میری کشمیر نے جھنڈے ہی جھنڈے انہاں ٹنگے ہے۔ تے اے اک میں نا کہ جشن آزادی کیتی ہے انہاں۔ تے رش اتنا سی اتھے اندر کہ موٹر سائیکل چلانا بڑا مشکل ہو گیا سی۔ تے پھر میں ہن کس طرح کوئی نال یار کوئی بندہ نہیں سپورٹ کر رہا کہ میں جناب کوئی کیمرہ مین ہوئی جائے اپنا یا کوئی ایسا نظام ہوئی جائے۔ تے چلو کوئی نہیں، اللہ خیر کرسی۔ نظام یس ہوئی جاسی، تساں فی الحال ڈڈیال تک۔ ہائے، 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 خوبصورت سٹی، بیوٹیفل۔ سارا شہر دیکھے جی، یہ کہتے ہیں جی کہ آپ ٹریفک والوں کے سامنے فون نہیں یوز کر سکتے۔ دیکھو، ہم ان کو سامنے سامنے ویڈیو بنا رہے ہیں، بہت اچھے بھائی ہیں ہمارے۔ بند کیتی بھی اچھی ہونی نا، کیونکہ حد رفتار بڑی تھوڑی ہے، تے میں پچھوں پیارے پیارے بھائی ٹریفک والے پیدل پہنچی جان، بھیا ادھر کھلے سائیڈ پر لا۔ تے ایویں خواہ مخواہ چٹی پے جاوے تے پھر پتہ ہے اس لیے موسم بڑا خراب ہے، بڑا دل کشش موسم ہے۔ تے اس واسطے نظام تھوڑا سیفٹی زون وچ رہنا چاہیے جی، بڑا ہلکا پھلکا نظام رکھنا چاہیے، زیادہ بڑے ولاگر بننے کی ضرورت نہیں ہے۔ جی ہاں، تے پیارے ولاگ اساں بنانا سی تے اے حالت تکی کنو جناب، اساں سجے آئے ہاں۔ جس طرح تساں بایا سی بارش تھوڑا جہا گیپ دیا تے نکلنے، گیپ تو دتا، مڑی پھر شروع ہوئی پئی۔ اے تکو جناب باہر بارش تے اساں سجے کھلے، کچھ چیزاں گھندیاں، کچھ رہ گئیاں۔ تے ہن اساں آئی گئے جناب اپنے شاہد امین بھائی کول۔ اساں آخیا جی موبلائل چینج کری دیو، موبلائل چینج کرن تے جلے گھر۔ سجی ٹھری گیاں، سارے کپڑے سجے ن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا دساں ہور، ہور کیا پچھنا چاہنے ہو؟ سارا نظام درہم برہم ہوئی گیا۔ موبائل چینج کرانے آں، بھنڈیاں گھننے آں تے جلنے آں گھر۔ ایزی کم، فاسٹ اینڈ فیوریس۔ آئل چینج ہون لگا تے میٹر اساں کر چھوڑا زیرو اس نا، تاکہ پتہ لگے کتنا چلسی۔ نیکسٹ اساں پھر اس کی اس حساب نال آئل چینج کراساں۔ تے شاہد امین بھائی آخنے جی کہ آئل اس نے چ رہیا ہی کوئی نہیں، بڑا آئل گھٹایا اس۔ تو گھٹایا کیوں ہے جی؟ نواں موٹر سائیکل سی۔ یہ ادارہ ہذا نال اساں کی دوبارہ پھر مطالبہ کرنا پیسی کہ اس کیوں آئل گھٹایا۔ شاہد بھائی، کتنا گھٹایا سی؟ یہ تقریباً لیٹر وچ 700 ایم ایل نکلیا۔ مطلب چوتھا حصہ گھٹائی گیا۔ ہاں جی۔ چلو گرمی بھی ہے سی نا، چلیا بھی بہت سی تقریباً۔ آئل جیڑا ہے نا، آئل اچھا پاؤ۔ اے ہن اک نمبر آئل پوانے پے ککس۔ یہ تساں ہی آخیا سی نا کہ جدوں بھی پواؤ ککس والا پواؤ تو ککس پاؤ، ایوریج بھی چنگی، انجن بھی پائیدار۔ چلو جی، ککس نی بھی اساں پرفارمنس تکی کنے آں۔ شاہد بھائی آخیا جی ککس پواؤ، اچھا آئل ہے۔ اساں کی تاں پتلا پانی ہی دسنا ہے، اللہ خیر ہی کرے۔ چلسی تے پتہ لگسی۔ اچھا، اس تو بعد کرنا نے اپنا بھائی جان، اس نی تھوڑی بریک بھی ٹائٹ کرنی تے چین بھی تھوڑا جا۔ ٹھیک۔ جی ہاں، تے بادشاہ سجی گھلی تے کار اساں آئی گیا واپس۔ سخت بارش ہوئی، بہت برا حشر نشر ہویا۔ تے جناب کم سارے تقریباً کری آئے آں، بارشاں وچ بھی کری آئے آں، کیونکہ بس محنتی آدمی آں میں، بس ذمہ دار آدمی آں، کم کوئی ذمہ لگی جا تے پھر مجھے نیندر نہیں پینی۔ تے ہن کم مکی گئے تے چاہ پیساں تے تکے کتنا سوہنا میں صحیح رہساں، بڑی سوہنی نیندر پیسی۔ باہر تاں بارش ہے، ہن اگے پورا جانے والا تاں ماحول ہی نہیں رہیا نا جی۔ یہ دیکھو برسات نے رم جھم کر چھوڑی۔ اچھا، تے پھر جناب والا، تم ملو نہ ملو، زندگی کو غم نہیں ہوتا، ہم سے یہ بارش کا موسم دیکھ کے کچھ بھی کم نہیں ہوتا۔ جاساں کچھ کھاساں پیساں، چاہ پیساں، تے میں باقی گلاں باتاں ساریاں ہونیاں رہنیاں، تے ہوئی گیاں، تے ہوسن وی۔ تے تساں کی آکھساں کہ ویڈیو کی لائک کرو جناب میری، تے ویڈیو کی شیئر کرو۔ تے دوئی گل میں نہ آکھنا، کیونکہ او میں آکھنا چھوڑ دی، تساں کی پتہ ہی ہے کہ او بس کتنی دیر بندہ آکھے جی، اچھا نہیں لگنا۔ تے باقی جناب والا اپنا خیال رکھو، جتھا رہو خوش باش رہو، اپنے آس پاس نے ماحول نا خیال رکھو، صاف ستھرا رکھو ماحول کی۔ تے 9 جون کی بالکل نہ بھولو، کیونکہ 9 جون کی ہوسی دما دم مست قلندر۔ روم روم بھائیو۔ شو تکنے والا ہے، فل پیسہ وصول، شو تکنے والا ہوسی۔ تے اتھے می دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔